भरपूर गा रहे हैं बाबा, ताली उतनी नहीं कर रहे थे। इंसान की जिंदगी में तमाम अहमियत जो हामिल है। 14 अगस्त 1947 बरसगीर पाक में इन तारीख में एक रोशन सितारे वागुर है जो हमेशा चमक रो। दोस्तों पाकिस्तान जो झंडो जैमें चंड सितारो है, चंड तरक्
زندگی ائی ستارو روشنی ائی علم ہے جو نشان ہے ساو رنگ خوشالی اکثریت ائی اچو رنگ امن اقلیت کے ظاہر کرے تو ان ملک میں ہر مذہب کے مانن کے پنجی زندگی پنجی عقیدے مو پنجے عقیدے مطابق گزارن جو حق ہے جناب اعلی اللہ جو وڈو احسان ہے جو ہن اسا کے ایکڑو خوبصورت وطن ملو جے میں اونچا جبل ندیوں دریا سمندر ہیں ہر نعمت سان واگل ہی وطن جنت میں جنت جی وصل ہے اسا کے ان وطن جی ترقی خوشحالی لائے محنت کرن گھرجے بدی ہے کی جو ثبوت دے گھرجے آخر میں ماہی شہر دی پنی جا وٹھندو کتنے دکھ جھیل کر ہم نے پایا تجھے کتنے دکھ جھیل کر ہم نے پایا تجھے کتنی محنت سے جنت بنایا تجھے اپنا پیچھے ہٹیں گے ہمارے قدم اے وطن اے وطن اے وطن اے تجھ سے ہم کو زمانے میں عزت ملی ہم کو دین اور دنیا میں دولت ملی تو اے او دنیا کی دولت ملی اے وطن تجھ میں قربان ہوں ہاں او شان علی سولنگی کے قومی نغمے دا پیش کرے تھڈ کلا شان علی سولنگی اتھی ملی نغمہ پیش کرے کلاس 6 اے جو شان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وطن کی مٹی گواہ ہے